تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 460. در این برنامه علی اصغر بهاری، رضا ورزنده، حسنعلی دفتری و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 460 تکنوازان.